ناظرین نوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت وان کے سوبوديرو ما خبر دیندا آلو تو سوبوديرو لگے گوٹ زنوار سليمان چنا جي رھواسين غلام شبير چنا فرزند علي چنا ربنواز محمد شريف محمد علي چنا اچي مظاهرو ڪيو ان موقع تي ٽريڪٽر ڊرائيور غلام شبير چنو دائندي چيو تا ما راني پر شوگر مل تي کمند ڏئي واپس سوبوديرو ٿاڻي برسا پوتس ته ٿاڻي جي گيٽ تي پوليس الڪارن بلا جو ايز مون تي تشدد ڪيو ۽ مون کي ٽريڪٽر ٽرالي سميت سوبوديرو ٿاڻي ۾ بيجا رکيو پوليس الڪارن ما جيڪو کمند گھاٽي تي راني پر ڏئي آيس اهي کمند جا پيسا 90,000 رپيا پڻ مجهي ٽريڪٽر جي ٽول مان ڪڍي ويا آهن هن آءِ جي سنڌ ايس ايس پي خيرپور کان مطالبو ڪيو ته ملوث الڪارن خلاف ڪاروائي ڪري ڪسر رقم واپس ڏياري انصاف ڪيو وڃي مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com